السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ مروچی 20 شعبان 1444 بمطابق 12 مارچ 2023۔ سفر آخرت ءِ شعر ءَ ما وانگا اوں، انشاءاللہ اشی ءَ گوش بدارت۔ باز نفع بخش شعرے اور باز فائدہ مندے۔ کسے کہ بلوچی زان وارا باز فائدہ بی، کسے نہ زان تا ہم چیزے نہ چیزے سمجھے کہ چہ باز مردم ہستے گوشی ما شعر نہ سمجھاں، چیا کہ آ مطلب چی شعر شاعری توکا انچو دلچسپی نہیں، تو تا ہم گوش دارگ ضرور فائدہ داں۔ اللہ شمارا سلامت کنات۔ بیائے گوش دارنے شعر سفر آخرت۔ اے شعر بستہ واجہ عبداللہ روانبد پیشن والہا۔ اللہ پاک آئی مغفرت بکن، اللہ پاک جنت الفردوس نصیب بکنت۔ اور اے شعر وانگاں شمے دیما ابو انس بلیدئی۔ روچی کہ مئے بدن تہ خاک و گلان بیت، ہرچی کہ ما کتگ ہم یک یک عیان بیت۔ یا رب ببخش بندہ مسکین و عاجزا، روچی کہ سر گرے سفر آ جہان بیت۔ بیچارہ آدمی کہ اگر تا 1000 سال زندگ بہ بیت و عیش تہا کامران بیت۔ ہم عاقبت کہ نوبت کے کچ و لڈگے، با درد و رنج و غم چہ جہانا روان بیت۔ مردم چہ مرگ فکر و غما بے خبر مبیت، عمر حساب و موت رسگ ناگہان بیت۔ آ ساعتا کہ کیت اجل وقت بی تمام، یک لحظہ پشت و پیش نبی یک دمان بی۔ مرداں دو روچ زندگیا کس ہوس مکنت، آ روچ کہ فرق جدا جسم و جان بیت۔ ہائے ہائے کہ وہد کیت کہ مئے اے بدن گلیں، مگندلاں کپیت و بسی ناتوان بیت۔ مئے سنگتاں کہ حال گری رسم و گندکاں، رمبے رسیت و یک دگہ رمبے روان بیت۔ آ کس کہ مئے عزیز و غموار و مہربان، در جستجوئے دکتر و ملا تچان بیت۔ وہدے کپی پہ مئے سر و شکلا طبیب چم، گندی کہ حال پر خطریں بدگمان بیت۔ جنتی دوا و سچن و پلانی لالچا، کپسول و قرص و شربت و دارو دیان بیت۔ ملائی کہ گوں طرہ و تسبیح و جبہا، زیر بغل کتاب و عصایا جنان بیت۔ شکرانہ ای گریت و بسی ٹک و ٹاک کاں، تعویذ و بند دنت و دعایا گشان بیت۔ ای کل خیال باطل و وسواس و حیلہاں، مرگ دوا کجا پہ دم و منتران بیت۔ قوم و قبیلہ گٹ و پریشان و فکرمند، باریں کہ عاقبت پہ چی حال و چی سان بیت۔ داں مدتے کہ شکل گشیت پیشی حالتا، داں مدتے کہ شکل گشیت پیشی حالتا، آ ارغوان رنگ گشے زعفران بیت۔ انچو مرض وجود تہا سخت کنت اثر، از لاغری چو رشتگ پیما کٹان بیت۔ لب خشک و سینہ تنگ و بدن سست و ناتوان، بے ورد و آب و دیم گلیں لیمران بیت۔ کاری قضا چہ ہر طرفا مرگ شرتگا، ای کشتی بدن زر لنجا پرشان بیت۔ جان کندن نشان و علامت پدید بنت، خون در بدن چہ مرگ لوارا ہشان بیت۔ آیگ روگ ملائکتانی کہ بیت شروع، چم یک کشا گشنت و نظر کنٹ بیان بیت۔ چو چانگا بدن ملک الموت پنجگا، خرد و خمیر و بیت و بسی چتک و جان بیت۔ یا رب مدد ببخش کہ سکرات ساعتا، تصدیق دل مطابق قول زبان بیت۔ آ ساعتا کہ نک چو ڈلا ہشک و زہر بیت، شہد شہادت کلمہ در دہان بیت۔ القصہ روح و جسم و صدا با ہزار درد، جوہاں خلاص و بیت و جدا کاودان بیت۔ ساہ بال کاں چو مثل کپوتا ازیں بدن، اتکگ کجا پدا پہ ہما آشیان بیت۔ مانی قفس خراب و خالیگ و خوار و زار، بے قدر و بے نظافت و بے عنان بی۔ ساہ گر پلیت و بدعملیں ایر بارت زمین، گر پاک و بی بلندتر از آسمان بیت۔ لوگا توار بیت کہ فلانی نمنت و شوت، فریاد و شور و گروہ و زار و فغان بیت۔ لوگا توار بیت کہ فلانی نمنت و شوت، فریاد و شور و گریہ و زار و فغان بیت۔ دختر ازیں طرف چہ غما ہائے ہائے گریت، چا نیمگا پسر کف دستا مشان بیت۔ ہم خواب عزیز چہ رنج جدائیا، سینہ کباب و ارسی چہ چماں رچان بیت۔ مردم مگری پہ کس وتی واسطہ بگری تو باس، ہر کس ہمی پیالہ زہرا چشان بیت۔ برات و گوہار و قوم و قبیلہ عزیز و خویش، آسیگ و دردمند ہما خاندان بیت۔ آ پیشی دور و نوبت و باریگ و بیت بدل، گویا تہار و تنک زمین و زمان بیت۔ کشاں لباس و قیمتی چیزاں چمے گورا، ٹہلیں بدن مشلتگیں جامگان بی۔ کشاں لباس و قیمتی چیزاں چمے گورا، ٹہلیں بدن مشلتگیں جامگان بیت۔ ایوا کہ قبر اولی شب چون نوش بی، بز ما خلاص کنت و بزیر ڈلان بیت۔ بیتگ د دوشیگ وتی لوگ و ای شپا، تنہا بکنج قبر مسبزیں سکان بیت۔ غسل و نماز و قبر و کفن پرس و فاتحہ، پر قسمتیں کسی کہ چہ بے قسمتان بی۔ کوہا میریت و جون شغالانی شام بیت، آپی کپیت و در شکم ماہیان بیت۔ کاینت پہ واسطے پدریا منکر و نکیر، ایمان جستی بیت و بسیہین و ہان بیت۔ کئیں تئی خدا نبی چہ کسی تو چی دینی ئے؟ مومن جواب دنت و منافق نشان بی۔ ہر کس جواب داں پہ درستی نجات بیت، آئی سرا عنایت حق پاسبان بیت۔ ذکر و نماز و روچگ و حج و زکات و نفل، گردا چو فوج و آ چو ملک درمیان بیت۔ آ کس کہ شر جواب ندنت گرز وار سرا، آ قبر پر ہنگر و آس و دخان بی۔ بدبخت قبر بی چو ترنے چہ دوزہا، نیکانی جاہ گوں پل و گلاں گلستان بیت۔ پرسا جننت و پاد کننت مدتی گوزی، ہر یک پہ کار و خدمت ملک و مکان بیت۔ روت ہر کسی چہ میت فکر و ترانگا، کندیت و گپ و جنت و غماں بے گمان بیت۔ وارث پہ مال جست و پدا کیت و جاک جاں، جنگ و جدل بسی سر باغ و دکان بیت۔ ما کٹتگ پہ ہون و جگر مال و عاقبت، آ جاہ و ملک و مال گناہ دیگران بیت۔ چمائی مال جست و حساب و کتاب بیت، عیش و مزہ گوں وارث و بیگانگان بیت۔ چک چونی انت کہ نفل و دعائی بکنت پتا، مردی گریت و جنین پدا شوک و شان بیت۔ غیر از عمل کہ پشت کپیت واس مردما، دنیا ءِ مال و فائدہ یکسر زیان بیت۔ مردم مریت و پشت کپی نام نیک و بد، خاکیں بدن پدا تہ خاکا نہان بیت۔ چمانی پیگی مور و کپاں گوشت و پوست و رگ، ورد و وراکی کرم و دد و لولکان بیت۔ اعضائے سڑنت بند چہ بندا جدائی باں، ای جسم زورمند کف استخوان بی۔ سردیر کہ چہ گردن و گردن چہ کوپگاں، از یک طرف سگ از طرف ساقران بی۔ دنتاں رچنت و سرین بری مہر مہرگا، ہڈ پر خاک و ہر نلکی سرمدان بی۔ وقتی کہ چند سال گوزی دہر گردشا، آ نام روت و بے پد و ہم بے نشان بی۔ قبراں جناں بخاطر ہشت و بتانگا، از خاک مردہ زینت بادگیر و بان بی۔ دور زمانہ باز گوزی چرخ و لیٹ کاں، آمین و بش و بیت و بہار و خزان بی۔ تا روز محشرا کہ فرشتہ بہ امر حق، صورا دمیت و نیست و فنائی جہان بی۔ بارے دگر کہ صور دمی چست و بی جہاں، قالب درست بیت و پدا روح مان بی۔ میدان محشرا ہم کاینت و مچ باں، اودا یکی غمیگ و یکی شادمان بی۔ روچ کیت و مہر بی سر بانا چو ملیا، 10 سال تاپ مان تو آتش فشان بی۔ میما سرا گردنت و زبان ہشک بی دپا، دل موچ بی جگر چو کبابا برجان بی۔ اوشتنت و عید باں چرا روچے دراجیا، ہر نیمگا ارک چو تیابا تلان بیت۔ یکے تا پاد پشت و یکے کونڈ و یا کمر، لہتیں تا کوپگان و بسی بک وران بی۔ آ کس کہ نیک نیت و پابند مذہبیں، عرش عظیم چتر سرا سایبان بی۔ جنت ما عرش راست کشا واست صالحاں، سینگار و بیت و بوئی چو مسکا زران بی۔ دوزہ کہ جام بخشم خدا لاگی سر رگاں، ہر کس گڑیت و جانی چو بیداد رہان بی۔ اودا کہ مرسلانی دعا نفسی نفسی ایں، ہر نیمگا فغان امان الامان بی۔ غیر از رسول پاک محمد کہ در سجود، فریاد رب امتی امت کنان بی۔ اے بے وفا رسول دلا نارضا مکاں، پرچی کہ بے وفائے سزا سخت و گران بی۔ پاکیں رسول چادر لمبا یلا مدے، ہرچی سدی رسول رما گار و زیان بی۔ اودا بسی امیر اسیر و حقیر بی، آ قد مثل تیر چو بیما کمان بی۔ ماہیں جبیں بسی چہ خجالت سیاہ بی، سیاہ باز بی کہ دیمی چو ماہا ترپان بی۔ چک از پتا شزار و پت از چک و جن فرار، ہر کس وتی مصیبت ہولاں ہلان بی۔ کاراں فرشتہ دفتر و اعمال نامہاں، ہر نیک و بد صغیر و کبیر اندران بی۔ مومن پہ دست راست گراں دفتراں پہ گل، کافر پہ دست چپ پد پشتا گران بی۔ میزان عدل حق عرصاتا تیار بی، اعمال وزن نیک و بد امتحان بی۔ ناداں کہ مردمانی دلا رنج و قہر کاں، بزگ خیال کنت کہ مدام پہلوان بی۔ اے عاجزیں بشر کہ پہ ہوئی دلاپ بے، اودا ترا کجا دل و تاب و توان بی۔ دل سینہا سدنت و رساں گٹ ہکیا، وہدے توار گوانک فلاں بن فلان بی۔ کہ ہر کسی دو شاہدیا از فرشتگاں، یکے سر انت و یکے چو پسا سر دیان بی۔ پیغمبر و فرشتہ و اعضا گواہ باں، قاضی قدیر و باخبر و رازدان بی۔ پروردگار محکمہ ظلم جانئیں، حق و حساب بیت و عجب چک و تان بی۔ کٹیں پسی اگر پہ ستم کانٹیاں جتگ، آ کٹ حق جست و پد از کانٹیان بی۔ کشاں پہ ذرہ ذرہ بدیان و نیکیاں، از یک سری سبک و سری دومی گران بی۔ ہر کس کہ آئی طاعت و نیکی قبول باں، چہ روچ شدت و غضباں در امان بی۔ ہرچی کہ بد نصیب و مردودی بعمل، بدبخت و روز سیاہ و ذلیل و نشان بی۔ اے بزگیں حریص مور مال مردما، یک ذرہ حرام چو کوہ کلان بی۔ اودا کہ زر و سہر و درم نیست و ملک و مال، حقدار حق پر کنگ از نیکیان بی۔ 700 نماز رو پہ یک زری پنچکی، ہنچو بزاں معاملہ صلح و تران بی۔ نیکی اگا شتنت و سرا دینی منتتنت، دینکار بار جرم سر و کوپگان بی۔ ہرچی دئے پہ راہ خدا باز و کم ادا، اودا پہ تو چہ دوزہ باپانوان بیت۔ آ جاگہا بسی متکبر ذلیل بی، بی بندریں گدا چو شہنشاہ و خان بیت۔ ہر کس کہ بد زبان و دل آزار و ظالمیں، سیدھا پہ دوزہا چو سگا گرکان بی۔ لیٹاں حجاب و پردگ و بس اہل نام و ننگ، سرپوش دیر کہ چو بے پردگان بی۔ بازی پہ زیر ستر خداوند پردہ پوش، سبزیں لباس و سندس و استبرقان بی۔ آ روچ عجب گران و خطرناک و مشکلیں، لطف خدا گوں قہر خدا ہم عنان بی۔ قہر عذاب و انگر گواری پہ کافراں، قہر عذاب و انگر گواری پہ کافراں، رحمت پہ مومناں چو رگاما شلان بی۔ مردم نزانت اودا کجام ٹولیا کپی، ہرچی کہ قسمت و کرم مستعان بی۔ بندہ گناہگار چہ ربا امیدوار، دل مانگیں کہ رب پہ کرم مہربان بی۔ بنداں پدا پہ دوزہ ءِ پشتا پل ءِ صراط، دراج و سیاہ مثل تہاریں شپان بیت۔ انچو کہ زام امید رہا تیز و بارگیں، پر بازیا گشاد چو پراہیں پڑان بیت۔ ہر مومنا پہ قدر عمل نور دنت خدا، از پیش رو راست کشا شہم گران بیت۔ نوری منافقا پہ کلاگی رسیت و زیت، رسوا و بیت نوری پدا مرمران بیت۔ ہر کس پہ قدر قوت توحید کنت گزر، بازی چو مثل برق و گروکا گوزان بی۔ رمبی چو باد صرصر و رمبی چو شہسوار، لہتیں چو پاپیادہ و لہتیں کپان بی۔ لہتیں پہ نندکائی و لہتیں پہ دیم پہ چیر، لہتیں چو مثل موکو و موراں سران بی۔ لہتیں سوار ساٹتگیں ایدیان بی، آ کنڈگا چو کوسری بانزا پران بی۔ بازی گوزیت و تش تش و چنڈ چنڈی بی بدن، روکیں جہنم ءِ شرراں پیل و شان بی۔ ہرچی لگشت جاگہے گرمیں جہنمے، ہرچی گوزیت بہشت بلندیں مکان بی۔ لہتیں چہ مومناں کہ چپ و لا لگشتگاں، ہر یک بقدر جرم و گناہاں سچان بی۔ آخر پہ فضل پاک خداوند مہربان، آزاد بیت و داخل باغ جنان بیت۔ رب مومناں مدام نہ سوچی کہ چو مبی، از کافراں پہ مومن رندا شگان بیت۔ ادنا بہشتیا کہ خدا فضل و جود کنت، رب کریم فضل و کرم رایگان بیت۔ دنتی بہ 10 برابر دنیا مہ جنتا، حور و قصور و پر ثمریں بوستان بیت۔ گندے مہ جنتا کہ بسی مرد بے نوا، سالونک بیت و ملگ و پلیں گدان بی۔ بس پیر مستمند کون سال و نامراد، جنتی بہشت بو و پدا نوجوان بیت۔ ڈیکیں جنین گوں چل و کجیں کوپ و قامتا، پادا کہ ایر کاں مہ بہشتا کسان بی۔ حسرت پما کسا کہ ابد در جہنما، انچو کہ مرگ زندہ مہ سیخ و جلان بی۔ چم پر ہون و ہڈ چو آسائے بنت تمام، گوں مار و زوم و سلسلہ و انگران بی۔ زکوم وارت و ریم و گلاٹیت و آب و جوش، چیرا رچنت ہمے کہ دپیر بران بی۔ ہر لحظہ جان پوستی سچی رب قدرتاں، آ پوست جاگہا دگہ پوستی ردان بی۔ مژدہ پما کسا کہ چہ آسا نجات بی، گوں حور و نوریاں پہ گلی زان پہ زان بی۔ نئے مرک پر نواری و پیری نہ درد و غم، مہ عیش و نوش ناز تہا جاودان بی۔ رب راضی ایں چہ آئیا، راضی ایں چہ رب، اللہ فضل وان سرا مہمان بی۔ گندی جمال پاک جلیلا بہ چشم سر، دیوان و گپ و تران گوں پیغمبران بی۔ آ روچ جب مبارک وشیں کہ جنتا، مہمان بہشتی انت و خدا میزبان بی۔ کایاں گل و مبارکیاں ہر درا ملک، ہر یک سلام و تحفہ و ٹیکی رسان بی۔ رب وت سلام داں پہ محبت بہشتیاں، ای نعمتی کہ لذت روح و روان بیت۔ بندہ مشت خاکیں ناچیز و ناتوان، ہرچی کہ رب حکمت و حکمیں چنان بی۔ بازاں گناہ و گنش و بدی میں ولے یقین، دریائے لطف و رحمت حق بی کران بی۔ عبداللہ جہنمانی پہ ہچ کسا، نودی کہ روچی زیت چو پشما شنان بی۔ رہجوک و اولی شو سر گپتگاں پدی، گڈی گلگ پرند ہما کاروان بی۔ ہاں اے مسافراں وتی غم زیریا کنیت، کہ پش پدا غم و درداں وران بی۔ بارے گناہ مگردن و رہ دیر و ترسناک، رہ چون بغیر توشگ و بے آپ و دان بی۔ جاہل سہی نئیں چہ کجا عقل و ہوش کاں، ہر چند اگر نصیحت و پند و بیان بی۔ گفتار سعدی کہ رزینتگ روان بدا، تا شرح فارسی پہ بلوچی زبان بی۔